सिखो प्यारे मौज मेरी खलड़ी दे पहिरीं पाक आांडावो सिखो प्यारे मौज मेरी खलड़ी दे मौज मेरी जी खंगड़ी दे मौज मेरी जी खलड़ी दे पहिरीं पाक आणाओ सिखो प्यारे مجھے میری کھلڑی دے پیری پاک اونڈا ہو سکھو پیارے ہو مجھے میری کھلڑی دے چانی میں چرم سر پیری پاؤں دے مو مہ اخنی نکان دے پھارو چاہتے سبجن سٹ پوجن کون کرم کماندے کو گرسرنی سا سنگھی نے چل چل جانے ਵਾਤ ਨੇ ਪਾਰ ਪਕਾ ਨੂੰ ਕਰ ਪਾਰ ਉਸਾਂ ਦੇ ਮੇਰੀ ਖਲੋਂ ਮੋਜਲੇ ਗੁਰਸੇ ਖਾਣਾਂ ਦੇ ਮਸਤ ਕੇ ਲਗੇ ਸਾਜ ਰੇਨਾ ਗੜ ਭਾਵ ਜਨਾ ਦੇ ਸਾਣਾ ਰਿਤ ਉਲੀ ਮੇਲਦੀ ਵੜ ਭਾਵ ਜਨਾ ਦੇ ਸਾਧਾ ਨੀ ਢੂੜੀ ਜੀ ਮਰਦੀ ਵੜ ਭਾਵ ਜਨਾ ਨੇ मिलंद वट भाग जना मिलंदी वट भाग जनांदे मिलंदी वट भाग जना मिलंद वट भाग जना साधा जी तू बि जी मिलंद वट भाग जना वड़े पाग नागां वाल त तू नाधू जी वॾे भाग न जना पागां तू मेर साधू ॾे ਹੋ ਜਾਨੀ ਜਿੱਥੇ ਤੂੰ ਤਾਂ ਤੂੜ ਸਾਧੂ ਆਂਦੀ ਹੋ ਜਾਨੀ ਦਿਨ ਤੇ ਤੂੰ ਤਾਂ ਤੂੜ ਸਾਧੂ ਆਂਦੀ ਕਿਹੋ ਜੇ ਸਾਧੂ ਘਰੇ ਕਿਹੜੇ ਸਾਧੂ ਹੰਸਣ ਨਹੀਂ ਕਰਨਾ ਉਹ ਤਾਂ ਨਹੀਂ ਲਗਵਣੇ ਤੇ ਤੂੰ ਹੀ ਮਾਗੀ ਨਾ ਜੇ ਕੋਈ ਨਾ ਚੂੜ ਮੰਗਦੈ ਉਹ ਸਾਧੂ ਨਹੀਂ ਕਿਹੜੇ ਸਾਧੂ ਨਾਲ ਕੋਈ ਬਾਬਾ ਗੁਰਮੁਖ ਸਿੰਘ ਘਰ ਸੇਵਾ ਵਾਲੇ ਕਿਹੋ ਜੇ ਹੀ ਬਾਬਾ ਗੁਰਮੁਖ ਸਿੰਘ ਬ੍ਰਾਹਮਣ ਹੈ ਪੂਰ ਬ੍ਰਾਹਮਣ ਹੈ ਤੁਸੀਂ ਦਰਸ਼ਨ ਉਹਨਾਂ ਦੇ ਕਿਨ ਕੀਤੇ ਆ ਨਾ ਤੇ ਕੋਈ ਬਚਨ ਸੁਣਾਓ ਉਹਨਾਂ ਦਾ سنا جی بی اپنے گھر والے دو روٹیاں پروٹھے پکایا سان جہ پاگو نارن واسطے تو روٹی رکھے تھے سکھ روٹیاں سن نرکانے سر نرکانے صاحب گزا لینا آدھے سن بابا گرو سیوک پرساد تو پنڈا چوں دو روٹیاں لا کے گھر سات کیا لنگر والے گزا والے بابے نے چنگی سی उन आणिक सतनाम लड़की वञी चुक खे ठाहियां उठिया था उन देता उन्हनि आनंदा मगर जॾहिं माउ जी आई दूज घरो सच उथ खे उन आखिया बि रोटी بابا جی آئے سن گاڑی والے پٹا سا تو روٹی گا چلی گئی گروپی آیا بابے دو روٹیاں کٹ کے وہر والی رکھ لیے کور قربان لائی جی مگر گی چلی گئی مینو پوچھ لو میری بخش لو بابا جی کہنے لگے پھر تینوں بخشو جنہیں تو مار کے شہری روٹیاں پا کے پکاؤ وہ بخش کرتے ہیں بخش وہ جٹ بھی انہیں پوچھا کدھر کی ماں نلکا سر چلی گئی وہ بھی اگے مل کے مگر ماں چلے جائے وہی نرکان سر چلے جائے گل مانگ گروس ماں گروپ آخیا کہ انہوں مار کے پتی مار کے جانا ہے نا وہ آس لین دینی پھر کھڑے جائیں گی بابے نے آ کے وہ جانا سنتے کھانے میں جائیں گی ਸਤ ਮਾ ਬੇਣੀ ਜਿਨੂੰ ਸ਼ਦੀਫਾ ਜਿਨੂੰ ਬੁਧੇ ਹਿੱਤੇ ਕੇ ਮਨ ਠੰਡੇ ਕਰਦੇ ਵਕਾਰਾਂ ਦੀ ਇੰਨੇ ਪਈ ਸੰਭੋਜਵਾ ਆਪ ਦੇ ਦੇ ਕੇ ਬਾਪੇ ਹਾਜ਼ਮਤ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਿਆਰ ਨਾਲ ਉਹਨਾਂ ਪਿਆਰ ਜੁਹਾਂ ਜੀ ਆਂਦੀ ਬਾਣੀ ਆਈ ਬਣਾ ਕੇ ਹਰ ਸ਼ਬਦ ਆਪ ਬਲ ਕਾਣੋਂ ਗੱਲ ਸੁਣ ਜੁਹਾਂ ਜੀ ਇਹ ਬਾਰੇ ਗੱਲ ਸੁਣਾ ਦੇਣਾ ਕਿ ਇਹੋ ਜੇ ਸਾਧੂਆਂ ਦੇ ਕੁਰਬਾਨੀ ਇਹੋ ਜੇ ਸਾਧੂ ਕੁਰਮਾਨਾ ਜਾਈਏ ਅ ਵੱਡੇ ਭਾਵੇਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਪਾਗਾਂ ਵਾਲਿਓ ਧੂਰ ਨੋਹਣਾਂ ਵਜਨਾ इलाज बीमारी बड़ी खुरक जी ख़ासि यादि हुई बाक़ी खुरक त बा फलू जा बी नीमा के वॾनि डगरा बड़ा इलाज हले न खुरक न पंड स्टे फलू हटण डॉक्टर कठे गुणबा किताब हिकु इलाज रहसां त लहू लाया जा साउ इते खुरक ते फलूया ते बजट कंजाइश नी कोई इलाज त लहे नी आहे हांजी किथो मिल लह किथे मिले

پھر وہاں بولے پراں نہ سادھو لین بن کنڈے بھسیاں پیر پراں چرن چارنے چرن چار چڑھ گیا کمبا دیوڑی ساھو چرنا دی بندگی وال سمبل والوں کی جمع رکھی جانی کمبا پراں پنساں نے یہ بھی چار ہونا وغیرہ گیلو گیل کپڑے بنا کے سادھو بن کے بہ گئے کھلے وال چڈ کے چلو چارتے چڑ پہ ان کو پیر چارتے آئے نا मनौज फी साधू पता मलदसां बंदि करोले ख़बर मिलंदी राजा तेरे एलकार कंहिं भई कामयाबसा फो सवेर कढ खे लारी चमड़ी ते राजी हुजा हा खुली राजे न गॾ चढ़िया छुड़ियां छॾियूं लाक उन कठियूं हंसा पुछे की करण लॻे जी سارا راجا بیمار بڑا ہے خٹتی بیماری فلوئے ہو جانے کے لہو کڑھ کے آنسا کا لاؤ چمڑی تے فلو سے راضی ہو جائے گا راجا ہنسا پہ تسا راجہ راضی کرنا ساڈی دوہ بھی کھڈنا ہے سو راجا راضی کرنے کا پریوجن ہے لو کا نہیں پھر پہ ہنسا کیا جلدی بالٹا لیاؤں بالٹا جلدی منگوایا نا آنسا نے साब तूड़ी जे बाट जाड़ी तूड़ी चाढ़ खे मिले सनान राज मिले सनान राजे न करा दा के कार माल फलूहेूड़ीमता टूड़ी के हो जा जेंदे तूं तां धूड़ साधू ॾे हो जा तूं तू साधू ॾे साधु आली ओ जा तू साधानी हो जा, तूर तूर हो जा तू साधानी हो जान गिनते तूं तूर साधुआ वाहिगुरु जी ख़ालसा वाहिगुरु जी की फते